السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ میں ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ اڄ تہاکوں میں اپݨا وارڈ دے بارے ݙسݨا پیا، ہک قلعہ رہیا وارڈ دا اپݨا۔ تے وارڈ سائیں اتنا ایہو نہیں کریندا پیا، گھماݨا تھیندا پئے۔ تے تہاکوں آؤ ݙکھاؤں، کیمرہ مین ذرا ایݙے چاؤ، تہاکوں ݙکھیندے ہیں۔ ایݙے نزدیک چاؤ، نزدیک۔ اے ݙیہدے پئے، ایکوں لڳی پئی ہے پیلی پتے کوں، تساں ݙیہدے پئے ہوسو۔ کوئی ایندے بارے ساکوں کوئی ویور ایہو کوئی ہووے، مطلب ساکوں ݙسیسن۔ جیکا کہ مطلب اے کہ رہن، اساں ایکوں اڳے ہر سال رہیندے تے ہاسے۔ ایں ہک قلعہ رہائے تے مطلب اے ایکوں بیماری تھی ڳئی ہے، ایں والی پیلی کھا ڳئی ہے۔ تے تلی ہوندی ہے نا کیڑھی، مطلب اے چٹی چٹی کیڑھی ایہا ہوندی اتھاں کیڑھی ٻوٹیاں دے، او وی ایہا کھا ڳئی ہے ایکوں۔ کافی ساری اے ایکوں بیماریاں لڳ ڳئن۔ تے کوئی اگر ݙیہدا پئے تے ساکوں اے ݙسیسن کوئی ایندا حل، سولوشن وغیرہ۔ ایکوں کافی ساری جتھاں ݙیہدے پئے ایکوں گھاہ ولیٹ ڳئے تے ایہو وی۔ کوئی ایندے بارے ساکوں مہربانی کر تے تساں ساکوں ݙسیسو کہ ایکوں کیڑھی دوائی ݙیوݨی چاہیدی ہے، کیڑھی سپرے وغیرہ مطلب کرݨی چاہیدی ہے۔ اے تساں ساکوں فی الحال ساکوں ݙسیسو تساں۔ جی ہاں، کمنٹ ضرور ساکوں ݙسیسو بھئی کیڑھی کیڑھی چیز اتھاں کر ایکوں حل کیڑھا چیز کرݨا چاہیدا ہے۔ ایکوں کافی ساری ایکوں بیماریاں لڳ ڳئن۔ ول اے پتے وی کردے پئن وے، اے ݙیکھو۔ اے ݙیہدے پئے، اے سک ڳئے نا، اے پتے وی کردے پئن۔ اے ݙیہدے پئے، اے پیلی لڳ ڳئی، بیماری پھیل ڳئی ہے۔ پتے دے اتے ول کیڑا شیڑا اے آندا پئے۔ ایݙے کیمرہ مین، ایݙے ݙکھا۔ ایہو آندا پئے، پیلا شیلا اے ݙٹھے وے، اے کیڑا وغیرہ ایکوں تھیندا پئے۔ اے بیماریاں ایکوں کافی ساریاں ایکوں اے چمبڑ ڳئن۔ تے میں کہ چلو انہیں ویوریں کولوں پچھ گھنوں بھئی اے کیڑھی کیڑھی لوکیشن، مطلب اے ساکوں ݙسیسن۔ ول کیڑا کھاندے نا پتے کوں، اے ݙیکھو، اے ݙیہدے پئے وے۔ اے پتے وی کھاندا پئے وے کیڑا۔ تے اتوں تو کیمرہ مین ایݙے اتے کرائے۔ ایں سائیڈ تے ایݙے ݙکھائے، کافی سارا وارڈ اے تھی چکے۔ تے ایکوں میں مطلب ویلا ہی کیتے سے، ایݙے ݙکھا۔ ویلا وی کیتے سے ایکوں۔ تے ولا وی ایہو نہیں تھیندا پیا۔ تے تہاکوں میں ݙکھاواں۔ تے ایݙے آؤ، میں تہاکوں ٻئی جاہ تے ݙکھاواں، ایݙے ایں سائیڈ تے بیماری کافی ساری ایکوں پھیل چکی ہے۔ تے خرچہ کم از کم ہݨ وی اساں لئی کھڑے ہیں، 50 ہک ہزار لئی کھڑے ہیں وارڈ دے اتے۔ جی ہاں، بیج وی مہنگا آندا پیا، اللہ دے بندے، مطلب ایندا اتنا کائیں نہیں۔ کیونکہ ڄٹ وغیرہ ہݨ نا اتنا رہیندے کائنی پئے ایں واڑیں کوں۔ جی ہاں، سریاں کوئی رہا گھندے، کوئی تلے رہا گھندے، کوئی تل رہا گھندے۔ اے تے ڳالھ، تل وی راہی پئے، آپ تہاکوں تل ݙکھاؤں۔ آؤ۔ تلی راہی پئی ہے۔ تے تلی دا بیج گھدے تھے سائیں 900 روپے دا۔ او 900 روپے دا تاں، 1000 روپے دا سائیں بیج گھدے تھے۔ ݙیکھو کتھائیں تلی ہے، کتھائیں کائیں نہیں۔ گھاہ شاہ ایکوں ولیٹ ڳئے۔ ایݙے میرے کرو۔ ایکوں گھاہ شاہ ولیٹ ڳئے۔ ݙیہدے پئے ہو، کتھائیں قسمت کتھائیں۔ اے ݙیکھو، تلی کتھائیں، ایݙے میں داݨا داݨا کوئی تھیندی پئی ہے۔ زمین وی ماشاءاللہ زور دی ہے۔ زور والی زمین ہے، ولا وی اتنا ایہو نہیں تھیندی پئی۔ کوئی تساں سولوشن ݙسو ساکوں، ایندے بارے کیڑھی چیز یا کرݨی چاہیدی ہے، اے تساں ساکوں ݙسیسو۔ تے ݙیہدے پئے ول ایکوں بیماری ایکوں چمبڑدی پئی ہے، کیونکہ ہݨ ایندے گھاہ شاہ وغیرہ تھی ڳئے، گھاہ وغیرہ تھی ڳئے، ݙٹھے وے۔ زمین تے اساں روٹا ویٹر مارے، پہلو ہل ہک مارے، ٹھیک ہے بھئی، پہلو ہل مار سٹینے ہیں بھئی، ولا کتھائیں ایہو تھیسی۔ ہل مار زمین کوں ایہو کر ݙتے بھئی، تلا وغیرہ سڑ ویسی، گھاہ وغیرہ سڑ کے ول روٹا ویٹر مارے سے، روٹا ویٹر مار کے ولا تلی سٹ ݙتی سے۔ ہݨ ماشاءاللہ تلی تاں اوویں تاں زور دی نکلی پئی ہے، گھاہ ایکوں ولیٹ ڳئے۔ ساکوں ایہی ݙسیسو بھئی کیڑھی سپرے مارݨی چاہیدی ہے، کیڑھی مارݨی چاہیدی، ساکوں او ݙسیسو۔ تے ماشاءاللہ ساکوں وارڈ تے ضرور ساکوں ݙسیسو بھئی کیڑھی ایکوں ایہہ چلݨی چاہیدی ہے۔ گوگڑا ہی جھلیندا پئے وے، ایݙے اُتے چاؤ۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو، اے گوگڑا وی ماشاءاللہ جھلیندا پئے، قد دا ایویں بڈھا تھیسی تے اے ایویں رہ ویسی۔ قد دا ایہو جتنا تھیسی بس، تے مطلب اے ایویں رہ ویسی، وارڈ ایہو جیڑھا، کیونکہ ڄیٹھا ہے نا۔ جی ہاں، ایکوں بیماریاں کافی ساریاں ایکوں پھیل چکن وارڈ، ساکوں وارڈ دے بارے تساں بار بار تساں ساکوں کمنٹ ضرور ݙسیسن۔ تے بھئی ایکوں کیڑھی اے چیز، کیڑھی سپرے کرݨی چاہیدی ہے، کیویں ہے، کیویں نہیں۔ جی ہاں۔ اے ساکوں ضرور ݙسیسو۔ ٻیا تہاکوں اللہ حافظ تھی ڳیا۔